أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. معزز علماء کرام، حاضرین و ناظرین ۽ برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، اڄوڪي هن بابرڪت محفل ۾ اوهان جي آڏو مون گنهگار الله تعاليٰ جل جلاله ومن والاه جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت ڪريمه تلاوت ڪئي آ. ان جي باري ۾ انشاء الله العزيز توهان جي آڏو چند معروضات پيش ڪرڻ جو ارادو آهي. مون کي دعا ڪيو الله تعاليٰ پنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي طفيل حق ۽ سچ بيان ڪرڻ جي رب العالمين توفيق نصيب فرمائي. توهان کي، اسان کي، سڀني کي الله تعاليٰ شال حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. اوهان جي علم ۾ آهي ته هي اڄوڪو پروگرام اسان جي دوستن پنهنجي ڀاء جي ايصال ثواب جي نيت سان جلسه شان مصطفيٰ جي سلسلي ۾ هي پروگرام رکيو آ ته هڪڙي طرف حضور ڪريم عليه الصلوة والسلام جو شان ٻڌون ته وري ٻئي پاسي انهي جو ثواب انهي مرحوم ۽ مغفور جي روح کي بخشيو وڃي جنهن جي نيت سان هي جلسو منعقد ڪيو ويو آ. منهنجا ڀاء، حقيقت ۾ جيڪڏهن ڏٺو وڃي ته هي دنيا فاني آ ۽ هن دنيا مان توهان کي، اسان کي، سڀني کي پنهنجي مقرر وقت تي ضرور هلڻو آ. الله تعاليٰ جو قانون ائين ڪونه ڏسندو آ ته هي پوڙهو آ. يا هي جوان آ يا هي بيمار آ يا هي تندرست آ، نه. الله تعاليٰ جي ذات بابرڪات جو سڏ ٿيندو آ. ته ننڍڙو ٻار صبح جو ڄمندو آ شام تي هليو ويندو آ. پر جي الله پاڪ جي ذات بابرڪات جي طرفان ڪنهن جي طويل حياتي آ ته سو سو سال، سوا سو سوا سال تائين ماڻهو زنده ڏٺا ويا آهن ۽ ڪي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي سالن کان بيمار هوندا آهن. پر هنن جي حياتي ڪانه کٽندي آ، زنده هوندا آهن. ڪي وري ويچارا خوش چوان ڀلا، تندرست کلندي ڳالهائيندي ائين توهان اسان کان موڪلائي هليا وڃن ٿا. اهو تمام نظام منهنجي الله پاڪ جو آ. يفعل الله ما يشاء جيئن وڻيس تيئن ڪري. انهي کان ڪو پڇڻ وارو ڪونهي ڪو. حقيقت ۾ توهان کي اسان کي به سوچڻو آ ته اسان کي به الله تعالي جل جلاله امن وارو جو سڏ ورنائي لبيڪ چئي هلڻو آ. ماڻهو نوابشاهه ويندو آ ته به پاڻ سان ڪجهه ثمر کڻي ويندو آ ته نوابشاهه وڃان ٿو بس جو ڪرايو هجي، شهر ۾ وڃي ڪا ماني وٺان، ڪا چانهه پيئان، وري واپسي جي لاء خرچو هجي. اهو ماڻهو سوچي چار پئسا ثمر کڻي پوء نوابشاهه ويندو آ ۽ اها يقين آ ته ماڻهو ڪلاڪ ۾ ٻن ڪلاڪن ۾ شام تائين نوابشاهه کان موٽي ايندو. جي خدمت ۾ ڪيو ته قبر ۽ قيامت جو تمام طويل سفر آ. قبر ۾ خبر ناهي ڪيترو ٽائيم رهون پر قيامت جي لاء يقيني ڳالهه آ الله تعالي جو قرآن شاهد آ ته حساب ۽ ڪتاب جو هڪڙو ڏهاڙو 50,000 سال جو هوندو. ۽ اهي 50,000 سال جا ڏهاڙا جيڪو هڪ ڏينهن هوندو اهو الله تعالي جل جلاله امن والو پنهنجي ٻانهن کان نه ڪو حساب وٺندو نه پڇا ٿيندي، ائين ماڻهو انتظار ۾ خدا تبارڪ و تعالي جي آڏو بيٺا هوندا. نفسا نفسي جو عالم هوندو. ماڻهو پنهنجي پسيني ۾ ٻرندا رهندا. سج انسان جي مٿي تي هوندو ۽ ڪير به ڪنهن جو ساٿ ڪونه ڏيندو. الله تعاليٰ جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو. يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه. الله تعالي جل جلاله امن وارو فرمائي ٿو انهي ڏهاڙي يفر المرء من اخيه مرد پنهنجي ڀاء کان بيزار هوندو وامه وابيه پنهنجي والده کان پري هوندو پنهنجي پيء کان پري هوندو وصاحبته وبنيه ۽ پنهنجي گهر واري کان بيزار هوندو حتيٰ پنهنجي مٺڙي مٺڙي اولاد آ، اها اولاد به ان جو ساٿ ڪانه ڏيندي. منهنجا دوستو عزيزو! رب ڪريم جي ذات بابرڪات جي آڏو سڀئي ماڻهو محتاج هوندا. الله تعاليٰ جي ذات بابرڪات جي دربار ۾ دعائون گهرندا، يا الله اسان کي هڪڙي پاسي ڪر حساب وٺ. استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه الله تبارڪ و تعالي شل اسان جا گناهه معاف فرمائي. منهنجا دوستو قرآن ۽ حديث جي روشني مان اسان کي معلوم ٿو ٿئي ته اهي 50,000 سال ڏهاڙن جو هڪڙو ڏهاڙو جيڪو هوندو سو تمام خطرناڪ ۽ سخت ڏهاڙو هوندو. ڪير به ان ٽائيم تي ڪنهن جو ساٿ ڪونه ڏيندو. ماڻهو پريشان هوندا، هڪ ٻئي کي ڪونه سڃاڻندا هوندا. نفسا نفسي جو عالم هوندو. زمين تپي باهه وانگر ٿي چڪي هوندي ۽ انسان جي ڪنهن به قسم جي ڪو واهر ڪرڻ وارو ڪونه هوندو. ڪافي عرصي گذرڻ کان بعد ۾ انسانن کي خيال ايندو. ڪهڙو خيال ايندو ته اسين حضرت آدم جي اولاد آهيون. ۽ حضرت آدم الله جو خليفو ۽ نبي ٿي گذريو آ، رب العالمين ان کي ملائڪن کان سجدا ڪرايا، ڇو نه ان پنهنجي بابي وٽ هلون ۽ هلي هن کي منٿ ڪيون، عرض ڪيون، اي پيارا آدم تون اسان جي سفارش ڪر ته رب ڪريم اسان جي هن سختيء کي دور فرمائي. منهنجا دوستو عزيزو مسلم شريف جي اندر اها تفصيلي حديث پاڪ موجود آ. اهو سوچي تمام جو تمام انسان آدم عليه السلام جي دروازي تي ايندا ۽ حضرت آدم عليه السلام کي عرض ڪندا يا آدم انت ابونا وانت مسجود الملائڪة اي پيارا آدم تون اسان جو بابو به آن الله تعالي توکي ملائڪن کان سجدا به ڪرايا هئا اڄ هي اسان جو برو حال آ اي پيارا آدم تون مهرباني فرما اڄ اسان جي رب ڪريم جي درگاهه ۾ سفارش ڪر. اولاد ڪيتري مٺي آ. انسان انهي اولاد جي لاء ڪوڙ هڻندو آ، ٺڳيون ڪندو آ، پراين زمينن تي قبضا ڪندو آ، پراوا حق ڦٻائيندو آ ته منهنجي اولاد سکي ٿئي. پر يار اها اولاد توسان گڏ قبر تائين هلندي، قبر ۾ اندر توسان تنهنجا عمل هلندا ۽ هفتي کان وڌ ۾ وڌ چاليهي تائين توکي ياد ڪندا، پوء وري 12 ئي مهينا سڄي زندگي توکي ياد به ڪونه ڪندا ۽ ڪير تو ڏي نهاريندو ئي ڪونه، اڪيلو هوندين. اسان جي ملڪ جي ٻولي ۾ چوندا ته جيڪو کائڻ وارو کائي گلو، گلي مان مراد آ ٽولو، پر ڪٽبو وري هيڪلو. ۽ انهي اولاد جي لاء جيڪڏهن ڪجهه ڪرين ته حق حلال ڪماء، انهن جي واسطي حلال جو رزق بناء، پنهنجو ايمان خراب نه ڪر. بهرحال اولاد پياري آ، پر آدم عليه السلام جي ذات بابرڪات ارشاد فرمائيندا، نفسي نفسي اذهبوا الي غيري اڄ مون کي پنهنجو يادگيرو آ، اڄ مون کي پنهنجي ڳڻتي آ، الله تعالي مون کي منع فرمائي هئي، لا تقربا هذه الشجرة فتڪونا من الظالمين. اي آدم ۽ حوا! جنت ۾ جتان وڻيو اتان کائو، پر هن درخت جي ويجها نه وڃو. جيڪڏهن انهي درخت جي ويجها ويندؤ ته توهان ظالم ٿي پوندا. آدم عليه السلام کي الله تعاليٰ منع فرمائي، پر آدم عليه السلام اها منع ڄاڻي واڻي ڪانه ڀڳي. آدم عليه السلام جي ذات بابرڪات کي ابليس شيطان لعين خبيث ڌوڪي ۾ رکيو ۽ حضرت آدم عليه الصلوة والسلام جي آڏو هن قسم کنيا ۽ هن اهو به محسوس ڪونه ڪرايو ته ڪو مان ابليس تنهنجو دشمن آهيان. هڪڙو خير خواهه ٿي همدرد ٿي آيو ۽ چوڻ لڳو ته آدم توکي هن درخت کان منع ڪئي وئي آ؟ چي ها. ڇو خبر اٿي؟ چي الائي ڇو منع ڪئي وئي آ؟ چي هن درخت ۾ پاور آ، پاور، جيڪو هن کي کائيندو اهو جنت ۾ هميشه رهندو. الله تعاليٰ جي مرضي ڪونهي ته ڪا توکي هميشه رهائي. الله تعاليٰ جي مرضي آ ته نه کاء ته توکي جلدي ڪڍان، جي کائيندين ته هميشه رهندين، تنهنجي ڪري منع توکي انهي جي لاء ڪئي وئي آ ته هي آهي شجرة الخلد، هميشه توکي جنت ۾ رهائيندو، تنهنجي ڪري الله سين انهي سبب جي ڪري توکي منع ڪئي آ ته جيئن توکي جلدي جلدي هتان فارغ ڪري، جي کائيندين ته هميشه رهندين، وڌيڪ تنهنجي مرضي. اسان جي مرشد سائين حضرت پير سائين محمد راشد روضي وارا سڀئي چئو سبحان الله. وقت جو غوث هو، ڄائيندي ئي ڄام هو. شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا، ڀلي ڄايون مائرون سنديون صالحن محشر جي ميدان ۾ انهن ناز ملن، باقي ٻين ويچارن ته اوڄاڳا اجايا ڪيا. اهڙا ڪامل ولي. صدين کان پوء پيدا ٿيندا آهن. ان الله جي وليء پنهنجي مڪتوبه شريف ۾ لکيو آ، جنهن جو مولانا صاحب توهان کي هاڻي اعلان ڪري ٻڌايو ته پير صاحب جا خط، پير سين روضي ڌڻي جا خط، مڪتوبه شريف، انهي ۾ الله جي وليء لکيو آ ته آدم عليه السلام ڪڻڪ جو داڻو بي فرماني جي ڪري ڪونه کاڌو هو، آدم عليه السلام ڪڻڪ جو داڻو محبت ۾ کاڌو هو. ڇا ۾ سڀئي چئو بلند آواز ۾. ڇا ۾ کاڌو ۽ زور سان ڳالهايو. محبت بي فرماني جي نيت سان نه پر اهو ڪي الله تعالي چوي نه کاء ۽ هو کائي اها محبت ڪهڙي آ. منهنجا دوستو عزيزو حقيقت اها آهي ته آدم عليه السلام کي جنت سان محبت هئي. ۽ جنت ۾ الله پاڪ جون خصوصي رحمتون هيون ۽ ان ابليس ٻڌايو ته هي وڻ اهڙو آ جيڪو کائيندو اهو هميشه جنت ۾ رهندو. آدم کي جنت سان محبت هئي انهي محبت ۾ کائي ويٺو ته جيڪر هي کائيندس ته هميشه رهندس. هي ڏٺڙو وائٺڙو سهڻو ماڻهو ماشاء الله اهو ڪوڙ ڪٿان ڳالهائيندو. حضرت آدم عليه السلام جيڪڏهن ڪڻڪ جو داڻو کاڌو ته بي فرماني جي نيت سان ڪونه کاڌو، محبت ۾ کاڌو. پر محبت ۾ غلطيون ٿينديون آهن. محبت ۾ غلطي ٿي ويندي آهي. ماڻهو جڏهن جذبات ۽ محبت ۾ هوندو آ پوء هن کي سوچ ڪم هن جي ڪانه ڪندي آ پوء هن کان غلطي ٿي ويندي آ ته محبت ۾ آدم عليه السلام کان اها غلطي ٿي قرآن ٿو فرمائي الله تعالي فرمائي ٿو ولم نجد له عزما. آدم عليه السلام جڏهن ڪڻڪ جو داڻو کاڌو، ان جو بي فرماني جو ارادو ڪونه هو، يعني هن جو گناهه جو ارادو ڪونهي، ائين محبت ۾ غلطي ۾ هن کان سهو ٿي وئي، ڪڻڪ جو داڻو کائي ويٺو، الله تعاليٰ ناراض ٿي پيو، آدم عليه السلام کي جنت مان ڪڍي ڏنائين. توجه ڪيو هڪڙو مسئلو مان توهان جي خدمت ۾ عرض ڪيان. حضرت بايزيد بسطامي سڀئي چئو رحمة الله عليه مشهور ڪامل ولي ٿي گذريو آ. انهي بايزيد بسطامي رحمة الله عليه پنهنجي ملفوظات ۾ فرمايو آ. ته هڪڙي شخص مون کان سوال ڪيو. ته ابليس به الله جو چوڻ ڪونه ڪيو، الله تعاليٰ چيس آدم کي سجدو ڪر، ڪونه ڪيائين. آدم کي الله تعاليٰ فرمايو ڪڻڪ جو داڻو نه کاء، کائي ويٺو. گناهه ته ٻنهي کان ٿيو، ابليس کان ٿيو جو سجدو نه ڪيائين، آدم کان به ٿيو جو آدم ڪڻڪ جو داڻو کاڌو، چوڻ نه ڪيائين. پر بايزيد بسطامي اسان کي سمجهه ۾ ڳالهه ڪانه ٿي اچي ته ابليس کي خدا هميشه تڙي ڇڏيو، آدم کي اهڙو بخشيائين جو هن کي نبوت به ڏنائين ۽ هن جي پشت مان 1.25 لک نبي به پيدا ڪيائين. اهو ڇو؟ بابا جهڙو هن گناهه ڪيو آهي تهڙو هن گناهه ڪيو آهي. قصوروار هي به آهي، قصوروار هي به آهي. ٻنهي جو قصور آهي پر هڪڙو قصور وارو هميشه تڙجي ويو ۽ هڪڙي قصور واري کي معافي ملي وئي ۽ مقبول بنجي ويو. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه فرمائن ٿا، ان جو جواب آسان آ، جڏهن آدم آدم عليه السلام کي الله تعاليٰ فرمايو، آدم! ڇو تو ڪڻڪ جو داڻو کاڌو؟ ته آدم ٿو چوي، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن. من الخاسرين. ادا هي هٽائي ڇڏيو، هڪڙا هيڏي ٿا ڪن ٻيا هيڏي ٿا ڪن، جان ڇٽي لاهيو نه وڃي. سڀئي سڀئي لاهي ڇڏيو. الله تعاليٰ جل جلاله امن وارو جي آڏو حضرت آدم اقرار ٿو ڪري، اقرار، ربنا ظلمنا انفسنا، اي منهنجا مولا مون پنهنجي نفس تي حوا سان گڏجي ظلم ڪيو آ، وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. يا اله العالمين جيڪڏهن تون معاف نه ڪندين اسان گهاٽي ۾ وينداسون، نقصان ۾ وينداسون. آدم عليه السلام نوڙت ڪئي، هيٺاهين ڪئي، الله کان معافي گهريائين. شاهه صاحب چوندو آ، پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي به اچن، اوگڻ عيب ڪچائيون ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙي لک هجن ته به معافيون ملنديون مينڌرا. انسان جڏهن پنهنجي خطا تسليم ڪندو آ ۽ انهي خطا کي خطا پيش ڪري معافي گهرندو آ ته پوء معافي ملي ويندي آ. حضرت بايزيد بسطامي فرمائن ٿا ته الله تعالي آدم جي خطا انهي جي ڪري معاف ڪئي جو هن خطا جي معافي گهري، ڀلا ابليس انهيء ڇو نه انهي کي ڇو نه معاف ڪيائين؟ چئي ٿو انهيء وري تڪبر ڪيو. ڇا چيائين؟ انک اغويتني، او منهنجا الله، منهنجو ته ڏوهه ئي ڪونهي ڪو، تو مون کي گمراهه ڪيو آهي. يعني هن جو تڪبر، هن جو هٺ، هن جي بي حيائي، اها ڦيرائي الله جي کاتي ۾ ٿو هڻي. ائين ڪونه ٿو چئي ته مون کان غلطي ٿي وئي، مان مولا سجدو نه ڪري سگهيس، مون کان غلطي ٿي، ائين ڪونه ٿو چوي. چوي ٿو انک اغويتني، تو ته مون کي گمراهه ڪيو آ. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه فرمائي ٿو. جيڪو رجوع ٿيندو آ ان کي معافي ملندي آ، جيڪو تڪبر ڪندو آ سو تڙجي ويندو آ. سڀئي پڙهو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت بايزيد بسطامي رحمة الله تعالٰي عليه ارشاد فرمائن ٿا ته ابليس کي الله تعالٰي انهيء جي ڪري تڙي ڇڏيو جو ان الله پاڪ جي طرف پنهنجي غلطيء جي نسبت ڪري الله کي چوي ٿو انک اغويتني تو مون کي گمراهه ڪيو آ، الله تعالي انهيء جي ڪري هن کي پنهنجي دربار مان تڙي ٿو ڇڏي، پر آدم کي انهيء جي ڪري معافي ملي جو آدم خدا کي چيو ربنا ظلمنا مولا مون گناهه ڪيو آ مون کي معاف فرماء. اوهان کي انهي مان سبق حاصل ڪرڻ کپي، جيڪڏهن توهان کان خطا ٿئي، گناهه ٿئي ته نبي پاڪ فرمائن ٿا، التائب من الذنب ڪمن لا ذنب له، جيڪو انسان گناهه ڪندو آ ۽ گناهه ڪرڻ کان بعد ۾ معافي گهرندو آ ۽ توبه تائب ٿيندو آ يعني الله ڏي رجوع ڪندو آ، الله تعالي جو حبيب ارشاد فرمائي ٿو، ان جون رب ڪريم خطائون معاف ڪندو آ ۽ ائين معاف ڪندو آ ڄڻ ته هن گناهه جو ڪم ڪيو ئي ڪونه هيو. تنهنجي ڪري توهان اسان به انسان خطا جا پتلا آهيون، غلطيون ٿينديون هونديون، جيڪڏهن ڪا به خطا، ڪا به غلطي ٿي وڃي ته انهي کان فوراً ماڻهو توبه تائب ٿئي ۽ الله تعاليٰ ڏي رجوع ڪري ۽ الله تعاليٰ معاف فرمائيندو آهي. خير قصو مختصر. مان عرض پئي توهان جي خدمت ڪيو ته آدم عليه السلام ان پنهنجي اولاد کي اهو جواب ڏيندو ته نفسي نفسي اذهبوا الي غيري مون کي پنهنجي خطا ياد ٿي اچي اگرچ مون کي خدا معاف ڪيو آ پر الله واحد القهار آ کڻي وري ليکو ڪري ته ڪير ان کان پڇندو بابا مان توهان جي مدد ڪونه ڪندس مون کي پاڻ پريشاني آ اذهبوا الي غيري. مون کان سوا ڪنهن ٻئي ڏي وڃو. سڪرنڊ جا مسلمانو! منهنجي توهان کي اپيل آ برائي مهرباني توهان ٿورو توجه ڪري مون کي جواب ڏيو. بابا! معاف ڪرڻ وارو ۽ مهرباني ڪرڻ وارو الله آ. سڀئي چئو ڪير آ بابا؟ آدم الله جو نبي آ، اهو ڇا ٿو چوي؟ اذهبوا الي غيري، مون کان سوا ڪنهن ٻئي ڏي وڃو، ٻئي ڏي. آدم عليه السلام ائين ڪونه ٿو چوي، اذهبوا الي الله، الله ڏي وڃو. الله جو نبي الله ڏي ڏس ڏي، الله ڪاوڙيل آ، الله ڏي وڃو، الله کان معافي گهرو. پر آدم عليه السلام ٿو چوي ته اذهبوا الي غيري، ان ۾ اشارو آ ته مون کان سوا ڪا اهڙي هستي آ جنهن جي دروازي تي ويندو توهان جو ٻيڙو تري پوندو. آدم کان بعد ۾ ثاني آدم تون آن ۽ حضرت نوح قوم جيڪا تباهه ٿي چڪي هئي طوفان ۾ ان کان بعد ۾ دوبارو ماڻهو جيڪي بچا انهن سڀني جو تون بابو آن اسين تنهنجي اولاد آهيون تون اسان جي الله پاڪ جي دربار ۾ سفارش ڪر. پر نوح عليه السلام به فرمائيندو نفسي نفسي اذهبوا الي غيري مون کي پاڻ يادگيرو ٿو اچي مان پنهنجي پٽ ڪنعان جي لاء دعا گهري هئي حالانڪ مون کي ان جي لاء دعا گهرڻ جي ضرورت ڪانه هئي ڇو ته هو ڪافر هو ڪافر لاء دعا ڪانه گهربي آ مون کي اهو يادگيرو اچي ٿو متان رب ڪريم مون کان اهو حساب وٺي. ته نوح تو ڇو دعا گهري هئي پنهنجي بي فرمان ۽ ڪافر پٽ جي لاء، مون کي متان حساب ۾ خدا آڻي، ان جي ڪري آئون توهان کي مشورو ٿو ڏيان ته اذهبوا الي غيري. ڪنهن ٻئي ڏي وڃو. سڀئي چئو سبحان الله. کلي کلي چئو سبحان الله. ڪنهن ٻئي ڏي وڃو. طويل حديث آ تمام طويل حديث آ. ابراهيم عليه السلام وٽ ايندا. ابراهيم عليه السلام به ائين فرمائيندا نفسي نفسي اذهبوا الي غيري. ڪنهن ٻئي ڏي وڃو. موسيٰ عليه السلام وٽ ايندا، اهو به ائين فرمائيندو، نفسي نفسي اذهبوا الي غيري، مون به هڪڙو قبطي ماري وڌو هو، مڪ هئي مانس مري پيو، فرعون جي قوم جو ماڻهو هيو، الله تعاليٰ مون کي ته معاف ڪيو، پر ٿي سگهي ٿو خدا وري حساب وٺي، بابا مان توهان جي مدد ڪونه ڪندس. علي هذا القياس، اهي خلق هتان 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 ڦري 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 آخرڪار حضرت عيسيٰ وٽ ايندا. جنهن مهل حضرت عيسيٰ عليه السلام کي عرض ڪندا، اي پيارا عيسيٰ! تون الله جو نبي آن، روح الله آن، توکي الله تعاليٰ پنهنجي خصوصي قدرت سان پيء کان سوا پاڪ ماء جي پيٽ مان پيدا فرمايو. الله پاڪ تنهنجي هٿ ۾ وڏي قوت ۽ شفا ۽ طاقت رکي. اي پيارا عيسيٰ عليه السلام تون اسان جي سفارش فرماء ته رب ڪريم جي ذات بابرڪات اسان سان رڳو ليکو ڪري هڪڙي پاسي ڪري حساب ڪري. اهي سفارشون رڳو حساب لاء هونديون حساب ڪتاب ٿئي. حضرت عيسيٰ عليه السلام جواب ڏيندا، اي انسانؤ! مون ته توهان کي اڳي ئي ٻڌائي ڇڏيو هو، الله جو قرآن شاهد آ، اذ قال عيسيٰ ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. اي قوم! مون توهان کي ڪونه ٻڌايو هو. پنهنجي زندگي ۾ حياتي ۾ توهان کي ٻڌايو هو ته مون کان بعد ۾ دور ايندو. چئو سبحان الله. هستي ايندي. چئو سبحان الله. ڇا اها هستي ڇا ڪندي؟ مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول. مان توهان کي انهن ڳالهين جي به تصديق ڪيان ٿو جيڪي توريت ۽ توريت کان اڳي واريون هيون، ۽ توهان وٽ خوشخبري به کڻي آيو آهيان ته اوهان وٽ الله جو رسول ايندو، ۽ ان رسول جو نالو به توهان کي ٻڌايان ٿو، اسمه احمد، ان جو احمد نالو هوندو. نبي ڪريم فرمائن ٿا، آسمان وارا مون کي احمد چوندا آهن، پر زمين وارا مون کي محمد چوندا آهن. حضرت عيسيٰ نبي ڪريم جو آسماني نالو ٻڌايو. انهي ۾ به حڪمت آ، انهي جي ڪري جو حضرت عيسيٰ کي دنيا جي زندگي جا باقي ڏهاڙا آسمان تي گذارڻا ها. جڏهن عيسيٰ عليه السلام کي زندگي جا باقي ڏهاڙا آسمان تي گذارڻا ها، باقي زندگي هن جي آسماني هئي، ته هن نالو به نبي پاڪ جو آسماني ٻڌايو، اسمه احمد، احمد نالي نبي ايندو، محمد ايندو، ۽ ان جي درٻار ۾ توهان سڀئي فرياد ڪجو. ٻيا سڀئي چون ٿا نفسي نفسي نفسي، اهو نفسي نفسي ڪونه چوندو. مان توهان کي ان جو ڏس ٿو ڏيان، رڳو ڏس ڪونه ٿو ڏيان، هلو ته مان توهان سان گڏجي هلان. حديثن ۾ ايندو آهي ته اها تمام جو تمام مخلوق بمع انبياء، اڪيلا نه، نبين سميت، اڪيلا نه بلڪ نبين سميت حضور جي دروازي تي ايندا. انهي ڏهاڙي اهي ئي نبي پاڪ جي دروازي تي ايندا جيڪي اڄڪلهه چوندا آهن ته ڊائريڪٽ ڊائلنگ، موبائل جو زيرو لڳايو بس جٿي وڻيو تٿي فون ڪيو. اسين به خدا سان ڊائريڪٽ ملڻ وارا آهيون. پر مان عرض ڪندو آهيان، اڳي به چيو هوندو آهيان اڄ به چوان ٿو، موبائل انهي جو ڪم ڪندو جنهن ۾ بئلنس هوندو ۽ بئلنس نه هوندو ته موبائل ڪم ڪونه ڪندو. اڙي ادا جيڪڏهن توکي ڊائريڪٽ هلڻو آ ته بئلنس تو وٽ هجي، بئلنس آهي رسول الله جو وسيلو. رسول الله جي وسيلي کان سوا تو وارو موبائل ڪنهن ڪم جو ڪونهي. بئلنس انهي ۾ وجهراء، اهو پنهنجو اوڪي ڪر، جڏهن تنهنجو موبائل اوڪي هوندو، رسول الله جي وسيلي ۽ محبت واري ڳالهه تو وٽ هوندي ته پوء خدا تعاليٰ توکان پري ڪونهي. الله تبارڪ و تعاليٰ خود ارشاد فرمايو آهي. اذا سألک عبادي عني فاني قريب. اي ميري حبيب اذا سألک عبادي جب ميري بندي تيري سي سوال ڪري عني ميري متعلق يعني بندي تو الله ڪي هو اور سوال ڪري رسول الله صلي الله عليه وسلم ڪي باري ۾ اذا سألک عبادي عني ميري بندي ميري متعلق يا رسول الله جب تجھ سي سوال ڪري ڪي يا رسول الله همين بتاؤ همارا الله ڪهان ملي گا تو ان ڪو بتا ديجيي فاني قريب وہ جب تيري پاس سوالي بن ڪر ڪي آئين گي تو مين ان ڪي قريب هو جائون گا. الله تبارڪ و تعالي قريب هي ليڪن شرط يه هي اذا سألک سوالي بني تيري عني ميري متعلق عبادي ميري بندي جب تيري سوالي بني گي تو فاني قريب پھر مين ان ڪو قريب هو جائون گا. اگر ڪوئي تيرا سوالي نهين تو پھر مين قريب نهين هون، مين تو ان ڪو قريب هون جو رسول الله ڪي دروازي پي سوالي بن ڪر ڪي آ جائي گا. يه تو قرآن ڪي نص هي، اس ڪو ڪوئي جهٽلا نهين سڪتا. अगर कोई मौलवी ले तो लअल्लल से काम ले ले तो उसका ईमान वो जाने उसका काम। लेकिन कुरान कहता है इज़ा सअलक, जब तेरे से सवाल करे, तुझसे पूछे, तेरे सवाली बन करके हो जाए, तेरे दर के गुलाम बन के आ जाए। अन्नी मेरे मुतालिक, फा की माना है बाद में, यानी जब तेरे सवाली बनेंगे फैनी करीब तो मैं उनको करीब हो जाऊंगा। अगर तेरे इस दरबारे पर नहीं आएंगे, तेरे से सवाल नहीं करेंगे तो फिर मैं उनको नहीं कभी भी मिलूंगा, मैं उनसे दूर ही दूर रहूंगा। अदा मुसलमान जेको तोखे असांखे अल्लाह नबी ॾिनो आहे सो तुंहिंजो असांजो वसीलो आहे। चओ सुभान अल्लाह, ज़ोर सां चओ सुभान अल्लाह। सब पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह। मेरे दोस्तों अज़ीज़ों, अहादीसे मुबारका में आता है तमाम के तमाम मखलूक वाले बमाए अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम नबियों के समेत सारी मखलूक हजरत ईसा अलैहिस्सलाम के साथ होकर के रसूलुल्लाह के दरवाजे पे आएंगे। मौलवी का रोजा तो उसी दिन टूटेगा जब रसूलुल्लाह के दरवाजे पे आएगा। अभी तक तो रोजा रखे हुए है कि हमें हुजूर की जरूरत नहीं, अभी तक रोजा रखा हुआ है कि नबी के वसीले की जरूरत नहीं, अभी तक वो मुल्ला जी रोजे में है, कहता है मुझे किसी की जरूरत नहीं, लेकिन उसी दिन उसका रोजा टूटेगा जब कोई सहारा नहीं होगा। अगर होगा तो रसूलुल्लाह की जात होगी। जब रसूलुल्लाह के दरवाजे पे आएंगे तो सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आराम फरमा होंगे। दुनिया तो परेशान होगी लेकिन रसूलुल्लाह आराम में होंगे। और नबी करीम अलैहिस्सलाम के दरवाजे पे जब इतनी सारी मखलूक रोएगी चिल्लाएगी तो आप जागेंगे, पूछेंगे, जिब्रील खड़ा होगा, जिब्रील ये क्या का शोर है? या रसूलुल्लाह ये सारी कायनात परेशान होकर के तेरे दरवाजे पे आई है। पहले अंबिया अलैहिस्सलाम ने क्या कहा था? बोलो नफसी नफसी, बोलो जोर से बोलो। मुझे एहसास है आपको गर्मी हो रही है, मैं ऊपर बैठा हुआ फिर भी मेरा पसीना खुश्क नहीं हो रहा, लेकिन माशाल्लाह आप तो नीचे गर्मी में बैठे हुए हो। मैं ज्यादा टाइम नहीं लूंगा, जल्दी जल्दी आपको फारग करूंगा। जरा आप एक आवाज ऊंची से कहिए कि अंबिया अलैहिस्सलाम ने क्या कहा था? नफसी नफसी। क्या बोला था? इसका माना क्या है? हमें अपनी लगी हुई है। लेकिन जब नबी करीम अलैहिस्सलाम बाहर तशरीफ लाएंगे और तमाम मखलूक खड़ी होगी और उनसे पूछेंगे क्यों आए हो, तो जवाब देंगे या रसूल अल्लाह हमारी सिफारिश करो, हमें तो रसूलुल्लाह की हाजत है। बोलो हमें तो रसूलुल्लाह की हाजत है। और जो कहता है मुझे रसूलुल्लाह की जरूरत नहीं है, उसके बारे में आला हजरत फरमाते हैं वो जहन्नम में गया जो उनसे मुस्तगनी हुआ, वो जहन्नम में गया जो उनसे मुस्तगनी हुआ, है खलीलुल्लाह को हाजत रसूलुल्लाह की, है खलीलुल्लाह को हाजत रसूलुल्लाह की, बटती है कौनैन में नेमत रसूलुल्लाह की, देखनी है हश्र में इज्जत रसूलुल्लाह की, देखनी है हश्र में। अल्लाह अकबर। يا غوث اعظم مصطفي. چئو سبحان الله. ڪيا شان هي ميري آقا ڪي. اري جب خليل الله ابراهيم خليل الله ڀي سرڪار ڪي دروازي پي، موسيٰ ڪليم الله ڀي سرڪار ڪي دروازي پي، حضرت عيسيٰ روح الله ڀي نبي الله ڪي دروازي پي، آدم عليه السلام سي لي ڪي تمام انبياء، اولياء، غوث و قطب، اقطاب، ولي، صحابه، تابعين و تبع تابعين، تمام ڪي تمام رسول الله ڪي دروازي پي هونگي تو پتا تب لگي گا ڪه مصطفيٰ ڪي چلتي هي يا نهين. ملا جي ڪيا ڪهتي هين ڀئي ڪسي ڪي نهين چلي گي، ڪسي ڪي نهين چلي گي، تيري باپ ڪي چلي گي. اري جب چلي گي تو پتا لگي گا ڪس ڪي بات چلتي هي. تون مستيون ڪر ڀلي مستيون ڪر خبر پوئي اهڙا موچڙا کائيندين جهڙو درياهه جي چوندا هو پتڻ تي گڏهه ڪٽبو آ. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. عزيزان گرامي جب رسول الله ڪي دروازي پي آئين گي انبياء ني تو ڪها ٿا نفسي نفسي همين اپني لگي هوئي هي ليڪن مصطفيٰ ڪيا فرمائين گي ذرا غور سي سن لو. ذرا ان الفاظ پي توجه ڪرو اور ان ڪو ياد ڪرو ياد ڪرو نفسي ڪيا نبي ڪهين گي نفسي نفسي همين اپني هي همين اپني پريشاني هي مصطفيٰ ڪهين گي انا لها انا لها چئو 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 انا لها انا لها معنيٰ ڪيا هي اس ڪا يه تو ميرا ڪام هي. يه تو ميرا ڪام يه ڪسي ڪا ڪام نهين ڪوئي نهين ڪر سڪي گا اگر ڪري گا تو مين هي ڪرون گا. انا لها انا لها انا لها يه ميرا ڪام هي اسي ڪام ڪي ليي مجهي خدا ني منتخب ڪيا هي الله تبارڪ و تعالي ني جب منتخب ڪيا هي وو تو الله ڪي مهرباني ليڪن حضور ڀي الله ڪي دربار ڪا ادب ڪرين گي اور ادب ڪرتي هوئي خدا ڪي دربار مين سجدي مين گر جائين گي. جب نبي ڪريم عليه الصلوة والسلام دربار خداوندي مين سجدي مين گر جائين گي نا تو اس وقت ڪي ايڪ منظر ڪو ڪسي شاعر ني عجيب و انداز سي بيان ڪيا هي. جب نبي پاڪ عليه الصلوة والسلام خدا ڪي عرش معليٰ ڪي سامني خدا ڪي عرش علا ڪي سامني سجده مين گر جائين گي تو پھر شاعر ڪهتا هي. تهِ عرش سجدي مين سر ڪو جهڪايا بکر ڪر ڪي زلفون ني يه رنگ لايا خدا ني يه ڪهه ڪر نبي ڪو اٺايا ڪه پياري تيري گيسو ڪيا مانگتي هين. جب رسول الله صلي الله عليه وسلم سجده ڪرين گي دربار الاهي ۾ تو مصطفيٰ ڪي سجدي ڪي ساٿ آپ ڪي جو گيسو دراز ٿي آپ ڪي جو زلف مبارڪ ٿي وو ڀي زمين پر گر جائين گي خدا تعاليٰ فرمائي گا ميري حبيب تو تو مانگتا هي تيري گيسو ڀي مانگ رهي هين. بولو ڪيا چاهيي فرمائو ڪيا چاهيي. تو سرڪار جواب دين گي. محمد ني رو ڪر ڪها يا الاهي مانگتي هي ميري گيسوون ڪي سياهي. مين ڀي مانگتا هون اور ميري زلفون ڪي سياهي ڀي مانگ رهي ڪيا مانگ رهي هو. محمد ني رو ڪر ڪها يا الاهي. मांगती है मेरे गेसुओं की सियाही। क्या मांगती है? गुनहगार उम्मत की कर दे रिहाई, यही मेरे गेसू दुआ मांगते हैं। बस या अल्लाह मैं भी और मेरे गेसू दराज जो है वो भी तेरी दरबार में सवाली है। क्या सवाली है? गुनहगार उम्मत की, ये जो सकरण वाले गरीब गुनहगार इनको माफ कर दो, नवाब शाह वाले माफ कर दो, शाहपुर चाकर वाले माफ कर दो, हिंदू सिंधु पंजाब बलोचिस्तान वालों को माफ कर दो, ये रूए जमीन के जितने भी मेरे गुनहगार उम्मती हैं मौला सबको माफ कर। एक सवाल होता है लिमिट में, और ये अनलिमिट सवाब होगा, इसकी कोई हद नहीं होगी, इसका कोई मेरे दोस्तों दीदो महदूद मामला नहीं होगा। अल्लाह के हबीब फरमाएंगे या अल्लाह मैं तो यही मांगता हूं जो मेरा है उसको माफ कर दे, जो बोलो बोलो जो मेरा है उसको माफ कर दो, जो रसूलुल्लाह के वहां खड़ा कर दे। माशाअल्लाह माशाअल्लाह। या अल्लाह जो मेरे हैं उनको माफ कर दो। अल्लाह ताला कंडीशन नहीं लगाएगा कि इनको करूंगा उनको नहीं करूंगा, इनको माफी मिलेगी उनको नहीं मिलेगी, ये माफी के हकदार है, ये नहीं, ये नहीं, वो नहीं, ये है वो है, ये नहीं वो नहीं, ये नहीं। क्या फरमाएगा अल्लाह ने? खुदा ने कहा ना घबरा मोहम्मद, मेरे सामने अर्श पर आ मोहम्मद। इरफा या मोहम्मद सल तो मेरे हबीब, ये अब आज सजदा करने का टाइम नहीं, आज तो मांगने का टाइम है। सजदे तो तूने बड़े बड़े किए और तूने मुझे राजी किया, आज सजदे की जरूरत नहीं, आज मांगने की जरूरत है। और ये अर्श के नीचे नहीं, अर्श के ऊपर आ जा। खुदा ने कहा ना घबरा मोहम्मद, मेरे सामने अर्श पर आ मोहम्मद। आगे जिसे चाहे तू बख्शवा दे मोहम्मद, जिसे चाहे तू, जिसको तू चाहे। खुदा ने कहा ना घबरा मोहम्मद, मेरे सामने अर्श पर आ मोहम्मद। जिसे चाहे तू बख्शवा ले मोहम्मद, के प्यारे तेरी हम रजा मांगते हैं, के प्यारे तेरी हम रजा मांगते हैं। या गौसे आज़म जारी रहेगा, जारी रहेगा, जिंदाबाद। मुंहिंजा भाइरो, अल्लाह ताला पंहिंजे हबीब खे फरमाईंदो, मुंहिंजा हबीब अर्श ते अच, सजदा दुनिया में घणा कयई, अॼु सजदे जो टाइम न आहे, अॼु त घुरण जो टाइम आहे। मुंहिंजो तोसां वाइदो आहे, वला सौफ युतीक रब्बुक फतरदा, मुंहिंजा हबीब तोखे मां एतिरो अता कंदुसि, एतिरो अता कंदुसि, एतिरो अता कंदुसि जो तोखे राज़ी कंदुसि। पोइ त बसि न, पोइ त बसि न, त तोखे राज़ी कंदुसि न। हुज़ूर फरमायो, मुंहिंजा मौला जेकॾहिं तुंहिंजो इहो वाइदो आहे त मूंखे राज़ी कंदे त इज़न ला अर्दा व वाहिदुम मिन उम्मती फिन्नार, मां बि एसी ताईं राज़ी कोन थींदोसां जेसी ताईं हिकिड़ो बि मुंहिंजो उम्मती दोज़ख में हूंदो, सभिनी खे छॾाए पोइ राज़ी थींदुसि। मुसलमानों, खुदारा सोचो, माँ बाप जहाँ काम नहीं आते, अजीज व अकारब छोड़ जाएं, दोस्त और अहबाब तमाम बेजार हो जाएं, कोई किसी का साथ ना दे। यौम यफिर्रुल मरउ मिन अखीहि व उम्मिही व अबीहि व साहिबतिही व बनीहि, कोई भी किसी का साथ ना दे। और उसी टाइम पर रसूलुल्लाह की ज़ात सिफारिश फरमाए, मैं कहता हूं कि गुनहगारों को ढारस बंध जाएगी, उनका एक सहारा आ जाएगा, उनको एक आसरा मिल जाएगा, डूबते हुए को तिनके का सहारा। लेकिन ये तिनके का सहारा नहीं होगा, ये तो मुकम्मल सहारा होगा। हाँ? कहते हैं डूबते हुए को तिनके का सहारा, ये तिनके का सहारा नहीं, ये मुकम्मल सहारा है। और यकीन है, हुजूर फरमाते हैं, खुदा की कसम, जिसके सीने के अंदर राई के दाने के बराबर भी मेरे साथ मोहब्बत होगी, उसकी शफाअत करूंगा, जन्नत में ले जाऊंगा। सुनियो तो आके मुबारक हो जाए। अवा बेअदब जमात में आयो, अदब वारी जमात आयो। अवा के खुदा तबारक व तआला पंहिंजे महबूब जो अदब नसीब फरमायो, ऐं जंहिंखे नबी पाक जो अदब ऐं मोहब्बत आहे, उनजो ॿेड़ो ई पार आहे। हाणे मूंखे ॿुधाए त अहिड़ो शफ़ीक ॿियो को दुनिया में आहे? अल्लाह ताला तॾहिं फरमायो, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनत्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीन रऊफुर रहीम। बिला शक व शुबह तुम्हारे पास वो रसूलुल्लाह आए, लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम, जो तुम्हारी जिन्स में से तुम्हारी तरफ वो बड़ा रसूल शान वाला आया। अज़ीज़ुन अलैहि मा अनत्तुम, वो चीज जो तुम्हें दुख देती है, वो मामला जो तुम्हें दुख देता है, परेशान करता है, वो तुम्हारे दुख देने वाली चीज उस मेरे मुस्तफा को भी नागवार गुजरती है। यानी जेका शइ तव्हांखे सताए, तव्हांखे ॾुख ॾिए, तव्हांखे परेशान करे। इंसान खे बुख परेशान कंदी आहे, इंसान खे कर्ज़ परेशान कंदो आहे, इंसान खे बीमारी परेशान कंदी आहे, इंसान खे दुश्मन परेशान कंदा आहिनि। कई दुश्मनियूं दुनिया में परेशानियूं आहिनि। अल्लाह ताला क़ुरान में फरमाए थो, अव्हांखे कहिड़ी बि परेशानी सकरण में थींदी आहे, उहा महसूस नबी करीम खे मदीने में थींदी आहे। अव्हांजे तकलीफ़ जो पतो नबी खे पइजी वेंदो आहे। अज़ीज़ुन अलैहि मा अनत्तुम, माण्हू था चवनि त नबी खे का ख़बर कान्हे। ख़ुदा जो कसम आहे, तूं घर में जेका मानी जो गिरह खाईंदो आहे, उनजी बि रसूलुल्लाह खे ख़बर पवंदी आहे। तोखे घर में जेको ॾुख ईंदो आहे, बुखार थींदो आहे, मामूली पेर में कंडो लॻंदो आहे, मथे में सूर थींदो आहे, पेट में गड़बड़ थी पवंदी आहे, मामूली तोखे तकलीफ़ थींदी आहे। क़ुरान थो चवे अज़ीज़ुन अलैहि मा अनत्तुम, अव्हांखे तकलीफ़ ॾियण वारी शइ मुंहिंजे नबी करीम खे नागवार गुज़रंदी आहे। नबी करीम फरमाइनि था, जॾहिं मुंहिंजो उम्मती परेशानी में हूंदो आहे त मां दुआ घुरंदो आहियां। पोइ यकीनन मुस्तफ़ा दुआ घुरंदो त ॿेड़ो, चओ चओ ॿेड़ो तरी पवंदो। अॼु तार मां ॿेड़ो तरियो, मुंहिंजा मिठा तुंहिंजे करे, ग़म दर्द ॿिया वारो मरियो, मुंहिंजा मिठा तुंहिंजे करे। इंशाअल्लाह ताला असांजी नबी से शफ़ाअत फरमाईंदा। पोइ जेकॾहिं शफ़ाअत फरमाईंदा त पोइ मुंहिंजा दोस्तो अज़ीज़ो, उन महबूब करीम खे विसारण जुॻाए कोन थो। अव्हांजो फ़र्ज़ आहे, अव्हां ते लाज़िम आहे, अव्हां हिकिड़ो टाइम मुक़ररु करे छॾियो, 24 कलाकनि में, मग़रब खां बाद, इशा खां बाद, फजर खां बाद, या जेको बि तव्हांखे टाइम मिले, कम अज़ कम पंहिंजे मुंहुं वेही। هڪڙو 100 دفعا منهنجي رسول الله تي درود پڙهو، توهان جا ٻيڙا پار ٿي ويندا. ۽ مان توکي هڪڙو بهترين نسخو ٿو ڏسيان ته تون ٽائيم پنهنجي سهوليت سان مقرر ڪر، ڀلي سانجهي هجي، ڀلي صبح هجي، ڀلي رات هجي، پر ان ٽائيم ۾ تبديلي نه ڪر، انهي ۾ بنا ناغي روزانو صرف هڪڙو دفعو هڪڙي تسبيح پڙهه. صلّي الله عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. محبوب جي انهي درود پاڪ جي برڪت سان ان شاء الله تعالي تنهنجون سڀ مشڪلاتون آسان ٿي وينديون، تنهنجون دعائون قبول ٿي وينديون، تو تان مصيبتون ختم ٿي وينديون ۽ محبوب ڪريم جو ڪڏهن نه ڪڏهن توکي ديدار به نصيب ٿي پوندو. دعا ڪيان ٿو الله تبارڪ و تعالي اسان جي نوجوان کي جيڪو اسان جي دوستن جو ڀاء هو حادثي ۾ ايڪسيڊنٽ ۾ وفات ڪري ويو، الله تعالي ان کي رسول الله جي شفاعت نصيب فرمائي، الله تعالي ان جي قبر کي حضور جي.